پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت اور اسرائیل مقبوضہ جموں کشمیر اور فلسطین دے اتے اپݨے غاصبانہ اور ناجائز قبضے دی حکمت عملی کوں مضبوط بݨاوݨے دے واسطے بھرپور ہک ݙوجھے دی مدد کر رہے ہن۔ فلسطین وچ اسرائیل دی طرف تے اختیار کیتی ڳئی حکمت عملی کوں بھارت مقبوضہ جموں کشمیر وچ املا رہیا ہے۔ بھارت اور اسرائیل کشمیریاں اور فلسطینیاں دے اتے ایک جیسے مظالم کر رہے ہن۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ سفاک اور ظالم اسرائیل دے فلسطینی قبضے دے منصوبے کوں جارحانہ انداز وچ اپنا رہیا ہے۔ بھارت ہݨ زراعت دے شعبے وچ تعاون دے ناں دے اتے مقبوضہ جموں کشمیر وچ اسرائیل کوں مکمل رسائی ݙتی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ دو مراکز کھولݨے دے اسرائیلی فیصلے دا مقصد دراصل کشمیری عوام دی جدوجہد آزادی کوں دباݨا ہے۔ بھارت دی مدد کرݨا اسرائیل دا شروع دے وطیرہ رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت دی طرف تے نواں ڈومیسائل قانون متعارف کراݨا اسرائیلی آبادکار نو آبادیاتی منصوبے دی باقاعدہ طور دے اتے عکاسی کردا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی آبادی دا تناسب تبدیل کرݨے دی پالیسی ویسی ہے، جس طرح اسرائیل سݨ بھارت کوں ݙتی ہاسی۔ 1993 وچ اس وقت دے اسرائیلی وزیر اعظم شیمون پیرز سݨ اپݨے دورہ بھارت دے دوران آکھیا ہاسا کہ مسئلہ کشمیر دا ایک ہی حل ہے، بھارتی ہندوؤں کو مقبوضہ جموں کشمیر وچ لے جا کے بساݨا۔ مقبوضہ جموں کشمیر اور فلسطین دے عوام پچھلے 75 سالاں دے زیادہ عرصے تھی اپݨی آزادی دے واسطے منصفانہ جدوجہد کر رہے ہن۔ کشمیری اور فلسطینی عوام اقوام متحدہ دے تسلیم کیتے ہوئے حق خود ارادیت دا مطالبہ کر رہے ہن۔ کشمیریاں اور فلسطینیاں دے حق خود ارادیت کوں ہر فورم دے اتے اجاگر کرݨا چاہیے۔ مقبوضہ جموں کشمیر اور فلسطین دی عوام دے پیدائشی حق کوں محفوظ بݨاوݨے وچ مدد دے واسطے دنیا کوں اڳے آݨا چاہیے۔ عالمی امن و استحکام مقبوضہ جموں کشمیر اور فلسطین دے تنازعات دے نال جڑیا ہویا ہے۔ قابض بھارت اور اسرائیل مقبوضہ جموں کشمیر اور فلسطین وچ بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی کر رہے ہن۔ اسرائیل اور بھارت ایک ہی سکے دے دو رخ ہن۔ بھارت اور اسرائیل دے وچکار قریبی فوجی تعاون انسانیت اور عالمی امن دے واسطے بہت بڑا خطرہ ہے۔ عالمی برادری کوں اس سلسلے وچ سنجیدگی دا مظاہرہ کرݨا چاہیے۔